السلام عليكم ورحمة الله وبركاته. كيف الحال؟ إن شاء الله طيبين. معكم أخوكم حمزة المعشني. اليوم راح نعمل استعراض و unboxing اللي وصل من شركة ريماكس. مثل ما تشوفون ريماكس. طبعا الوصلة هذه تجي بطول 100 سنتيمتر أي 1 متر. الوصلة هذه من نوعية quick charge أو شحن سريع plus أو و data، يعني انك توصلها في الكمبيوتر تقدر تنقل بياناتك وتقدر في نفس الوقت تشحن، والشحن سريع. كالمعروف في بعض الوصلات تشحن فقط، تشحن وما تنقل، زي هذا النوع مثلا يجي مع ال battery bank او البطاريات المحمولة، يجي للشحن فقط، يعني لو ركبته في الكمبيوتر ما يوصل. فهذه النوع يعني تجمع بين الشحن وال data في نفس الوقت. نفتح العلبة من تحت، بسم الله. حلو، هذا هو الكرتون، ما في شيء، ما في شيء. وهذه الوصلة هنا، والباقي ما نحتاجه. مزوم. حلو، هذا الراس ال USB وهذا راس ال micro USB. مثل ما تلاحظون في لمعة يبين لك ان الكيبل نفسه من شركة جودتها جدا ممتازة، فبالفعل جودته جدا ممتازة مقارنة بشركات كثيرة من الوصلات. تلاحظون أن شكلها ما شاء الله جدا جميل وحلو. حلو، راح نفك ونشوف الطول. لاحظ أكيد إن شاء الله راح تكون بالطول المكتوب في اللي هو 100 سنتيمتر، يعني متر. راح أقيس تقريبا متر، بالفعل متر. فما شاء الله الكيبل لاحظ أن جودته قوية، تصنيعه قوي، لاحظ أن جودته ما شاء الله قوية. وبس، أشكركم على المتابعة. وقبل ما ننهي في كيبل ثاني عندي راح نعمل له استعراض أيضا. هذا هو. طبعا اشتريت كيبلين، واحد عشان أشحن فيه سريع و data، وهذا الكيبل الثاني من أجل مسافة شحن من مسافة طويلة. نفتحه كذا أيضا، طبعا نفس في هذا نفس الطريقة USB أيضا وشحن في نفس الوقت. نفتح كيس. حلو، هذا طبعا طوله متر و8 سنتيمتر أو 1.8 متر. مكتوب هنا USB. لاحظ أن جودة الكيبل هذا نفس الشيء، جودته ممتازة. هذا الرأس ال micro USB، وهذا رأس ال USB العادي. لو فكينا راح يكون الكيبل أطول أكيد مثل ما مكتوب. خلال هذه اللحظة تسكرت علي ال cam، وأشكركم على المتابعة. إن شاء الله يكون استفدتوا. كان معكم أخوكم حمزة المعشني. لا تنسوا ال like وال subscribe. في أمان الله.